کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، ناد علی مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب، کل ہم و غم سینجلی بعظمتک یا اللہ، بنبوتک یا محمد، بولایتک یا علی، یا علی، یا علی علیہ السلام۔ ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ مالک اللہ عظیم عبادت اپݨی بارگاہ اچ قبول فرما۔ بانیان مجالس، انتہائی ذی عزت وقار بھائی دا اے تمام سعی و محنت، خرچ اخراجات، لنگر نیاز، مالک اللہ اپݨی بارگاہ اچ قبول فرما۔ کریم اللہ ذکر دا صدقہ جتنے حاضرین، حاضرین دے گناہ معاف فرما۔ حاضرین دی نیک شرعی حاجات قبول فرما۔ مالک اللہ جو بیمار ہن صحت کلی عطا فرما، جو پریشان ہن پریشانیاں دور فرما، جو مقروض ہن قرض ادا فرما۔ آمین۔ سارے عزادار اپݨے فائدے واسطے تساں آکھݨی ہے، آکھ چھوڑن۔ آسے پاسے نہ ݙیکھو، میں ممبر چھوڑیساں تاں میݙے بعد آوݨ آلا پڑھسی۔ جیویں اللہ دی نماز، روزہ، حج، زکوٰۃ نیت نال، بادشاہواں دا ذکر وی نیت نال۔ جیڑھا بندہ مجلس حسین اچ جنت اچ ٻہہ کے اپݨے فائدے واسطے آمین نہیں آکھ سڳدا، اوندے آوݨ دا کوئی فائدہ کوئی نہیں۔ دعاواں دی قبولیت والی جگہ ہے مجلس حسین۔ معصومین فرمیندن، جیڑھی دعا خانہ کعبہ اچ قبول نہ ہووے، او 14 دے ذکر اچ قبول ہوندی ہے۔ سیداں تے الحمدللہ بھیݨ بھرا دا اٹھ دفعہ دا زوار۔ تہاݙے فائدے واسطے دعا منگنا، اپݨے فائدے واسطے آمین آکھائے۔ مالک اللہ، واسطہ ای علی دی شرم و حیا دی ملکہ عالیہ سئیݨ دی چادر دا۔ مالک، واسطہ ای عالیہ دی اوں نماز دا جیڑھی بغیر چادر دے عالیہ اوکھی پڑھی۔ مالک، واسطہ ای رضا بادشاہ دی رلی ہوئی بھیݨ دے 1600 میل پیدل سفر دا۔ مالک، واسطہ ای نبی دی حجاب اللہ بیٹی دے خالی ولݨ دا۔ مالک، واسطہ ای حسین مظلوم دی اوں دھی دے ݙکھاں دا جیندی زندگی تھوڑی تے ݙکھ ڈھیر۔ مالک اللہ، جتنے ہتھ دعا واسطے بلند ہن، اے تک کسے مومن عزادار نوں موت نہ ݙیویں جے تک کربلا و شام دا زوار نہ بݨاوے۔ حالات بہتر ہوون، عزاداراں نوں اسے سال کربلا و شام دی زواری نصیب فرما۔ فدا بھائی دے ٻچیاں دیاں زندگیاں دراز فرما۔ کریم اللہ، جتنے حاضر ٻیٹھے ہو، جتنے تہاݙے جملہ مومنین ٹر ڳئن، مالک اللہ تمام دے ٹر ڳیاں دے درجات بلند فرما۔ میری والدہ مرحومہ دے درجات بلند فرما۔ ذکر دا صدقہ فدا بھائی ہن دے جتنے ٹر ڳئن درجات بلند فرما۔ بھائی انہاں کوں بھراواں، دوستاں، رشتہ داراں نال ہمیشہ آباد فرما۔ سارے وقت دے امام، امام قائم، بادشاہ دا مالک جلدی ظہور فرما۔ رب صلی علی محمد و آل محمد۔ ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات سارے تلاوت۔ کوشش کرو، ول وی معطر کرو زبان، بآواز بلند صلوات سارے تلاوت۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری۔ علی بادشاہ بآواز بلند نعرہ حیدری۔ حسینیت زندہ باد، سارے ٻولو، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمن تے لعنت، بے شمار بی بی سیدہ دے دشمن تے لعنت، بے شمار فدک دے چوراں حرامیاں تے لعنت، بے شمار بالاخص قنفذ کتے تے لعنت، بے شمار جیڑھا ڄاݨ کے لعنت نہ کرے اوندے تے ڈبل لعنت۔ بے شمار۔ ہݨ تاں سارے بنداں کیتی ہے بھئی۔ عبادت کرو، بآواز بلند صلوات سارے تلاوت۔ اجازت ہے میرے بزرگاں اور بھائیاں دی، میں مجلس سݨاواں۔ او لالا کالے جوڑے آلا میرو ݙیکھ بابا، ہݨ تے کیا ݙیہدے، میں حال فی الحال پڑھدا کھڑاں، فی الحال ایں سید کوں سݨ گھن، پچھے آوݨ والا بعد وچ پڑھدا رہسی۔ تہاݙی توجہ ہوسی تاں تساں میرے نال ٻولیسو، تساں ٻولیسو تاں یقیناً میں چنڳا چا پڑھساں۔ چݨے ہوئے عزادار، منظور نظر عزادار، خلوص والے مومن، منظوری والے عزادار، ذکر شبیر اچ حاضر ہو۔ ݙیکھو کیݙے وݙے خوش نصیب ہیوے تساں عزادار، کہ جݙیں مجلس ہوندی ہے نا، میݙا چوتھا تاجدار ولایت فرمیندن کہ مجلس توں ہک دن پہلے میں ہر عزادار دے دروازے تے ونڄ کے دعوت ݙینداں، تاں بندہ مجلس حسین اچ آندا ہے۔ اسی وجہ کول میں آہدا رہنداں، ڳل کھری ہووے، ڳل سچی ہووے، زبان ہلاوݨی ہے، ہتھ چا کے تائید کرݨی ہے۔ ڳل جھوٹی ہووے، نہ سر ہلاوݨے، نہ زبان ہلاوݨی ہے۔ ایہا تاں وجہ ہے جو میں ہر مجلس اچ آہدا رہنداں، میں آہدا رہنداں مجلس حسین اچ، جنت شبیر اچ، 14 دے ذکر اچ، امام بارگاہ اچ، ول سݨو، مجلس حسین اچ، جنت شبیر اچ، 14 دے ذکر اچ، امام بارگاہ اچ آندا وی حلالی اور غیرت مند بندہ ہے، حرامی دی جرات نہیں جو 14 دے ذکر اچ آوے۔ یا علی۔ ہتھ بلند کر کے، حلالی حرامی دی پہچان حیدری۔ ݙیکھو شیعہ کیݙے خوش نصیب ہیوے، علی دے منݨ والے شیعہ، کہ مالک نے ایسا پیر عطا کیتا جیندا ہک دفعہ ناں چاؤ، ٻولو، ہک قرآن مجید دے ختم دا ثواب نہیں بابا۔ کتاب دا ناں ہیوے نور الثقلین۔ میݙا چھیواں تاجدار ولایت فرمیندن، جیڑھا بندہ، جیڑھا بندے دا ٻچہ ہے، اتھوں میݙے ݙاݙے علی دا ناں ہک دفعہ چیندے، ول ہک دفعہ نہیں، میں صادق امام دے کیتے ہوئے پورے 16,000 قرآن مجید دے ختم دا ثواب ملدا ہے۔ کوشش کیتی کرو، ذکر اچ ٻہہ کے 5-7 کلو دے سر ہلاوݨ دا ثواب نہیں وے ملݨا۔ زباناں ہلیسو تاں مدینے والے ادھار رکھدے نہیں۔ میں سید کھریاں تے سچیاں ڳلاں نہ کریساں تاں کون کریسی؟ ہے بابا، خدا دی قسم ہے، اے علم تے میرا ہتھ ہے، میرے ݙیکھو۔ اٹھ دفعہ دا بھیݨ بھرا دا زوار۔ تھوڑے ݙیہاڑاں بعد پھر جا رہی ہاں کربلا۔ علم دی قسم چا کے پیا آہداں، اتھاں ٻولݨ نال عزتاں ملدیاں۔ میکوں رب اکبر اکبر ݙتے۔ میکوں نال لوکاں دی جھولیاں تک پہنچاواں، توجہ میرے پاسے راہوے، خیال میرے پاسے راہوے، حق بݨے تاں زبان ہلاوݨی ہے، نہیں تاں سر ہلاوݨ دی ضرورت کوئی نہیں۔ بہت ہی پیاریاں سطراں اکبر دے نوکراں دی جھولیاں تک پہنچاوݨ لگا۔ کیویں بھائی؟ 11 شعبان کوں ہے دنیا تے آیا اکبر، منہ ݙکھایا اکبر۔ 11 شعبان کوں ہے دنیا تے آیا اکبر، منہ ݙکھایا اکبر۔ تطہیر دی چادر تے چا کے بد نظراں توں بچاواں، چاواں۔ لال اکبر جان۔ زندگیاں دراز ہوون۔ بہت ہی کمال دا شعر۔ اڳلا شعر، خدا دی قسم ہے، ایسا پیارا پڑھݨ لگا بابا، چونکہ دن رات دے سفر اور نیند پوری نہ ہووݨ دی وجہ توں طبیعت میری اپسیٹ ہئی، لیکن تہاݙے کھلدے ہوئے چہرے ݙیکھ کے طبیعت میری بالکل ہݨ فٹ ہو ڳئی ہے جی۔ تے دل آہدا میں ایݙا سوہݨا پئے سݨدے ہو، دل آہدا شام تک پڑھدا ہی میں رہواں جی۔ آؤ، میرا دل ہے، اڳلیاں سطراں نہیں، تہاݙیاں جھولیاں تک میں تحفہ پہنچاوݨ لگا، تحفہ۔ بہت ہی پیاریاں سطراں۔ عالیہ بی بی اکبر نوں چائی ٻیٹھی ہے، اکبر دو ݙیہدی ہے، وت اوں اکبر دو ݙیہدی ہے۔ حیا دا قرآن، زندگی دراز ہووے۔ حیا دا قرآن، کہیں ویلے حسن دے قرآن دو ݙیہدی ہے، وت اوں اکبر دو ݙیہدی ہے، کہیں ویلے ایں اکبر دو ݙیہدی ہے، وت اوں اکبر دو ݙیہدی ہے، وت ایں اکبر دی پیشانی چم کے۔ عالیہ بی بی ڳل کیڑھی کیتی ہے؟ کائنات دی قیمت دے سطراں۔ کیویں بھائی؟ عالیہ سہݨی آکھے، شالا جیویں اکبر، لکھ تھیویں اکبر۔ عالیہ سہݨی آکھے، شالا جیویں اکبر، لکھ تھیویں پئے۔ عالیہ تیݙے سوہݨے ناں توں صدقے ونڄے اکبر، تیݙیاں پھپھیاں ماواں۔ اچھا، بسم اللہ، زندگی ہووے۔ بزرگ ہن، عزادار ہن، مولا دے مداح وی ہن۔ تے او بندہ حلالی نہیں ہوندا جیڑھا بزرگاں دا نافرمان ہووے۔ آہدن سید آہدا دوبارہ پڑھو، ساراں دا پروگرام ہے، میں دوبارہ پڑھاں؟ اچھا، او بندے جلدی جلدی ہتھ اُتا کرن جنہاں دے پروگرام کوئی نہیں۔ چاچا، یقین کرو، میں تاں اتھاں ایں علاقے دے وچ ایݙیاں مجلساں تے محرم پڑھن چوٹی زریں، اللہ انہاں دی زندگی کرے، تساں سارے عزاداراں دی۔ ایݙیاں مجلساں پڑھ پڑھ کے ہݨ میݙا تجربہ تھی ڳئے بھئی میں تاں تہاݙیاں نیتاں توں واقف تھی ڳیاں، پتہ نہیں تساں میرے توں کیوں نہیں واقف تھئے۔ اللہ زندگی دراز فرماوے۔ آؤ بزرگاں دا حکم ہے، شعر دوبارہ سݨاواں کہ بھائی، عالیہ سہݨی آکھے شالا جیویں اکبر، لکھ تھیویں اکبر۔ تیݙے سوہݨے ناں توں صدقے ونڄے اکبر، تیݙیاں پھپھیاں ماواں۔ زندگی ہووے، سلامت رہو، ہمیشہ جیوو، مالک زندگی دراز فرماوے۔ چلو، اس دے نعم البدلے میݙا دل ہے میں اپݨے لالے کوں اسے شہزادے دا قصیدہ ہک ہور سݨا ݙینداں۔ تہاݙی جیڑھا میں اڳلا قصیدہ پڑھݨ لڳاں، شاید تساں پہلے میرے کول سݨا ہویا ہووے۔ او عزاداراں دا حکم ہئی، پہلے میرا پروگرام نہیں بھئی، میں آکھیا میں نہیں پڑھدا، اس دے بدلے نویں قصیدے پڑھساں۔ تے شہزادہ علی اکبر دا تساں قصیدہ بڑا سوہݨا سݨا ہے۔ دل ہے میں اڳلا قصیدہ وی انہاں دی فرمائش پوری کر چھوڑاں۔ او وی میں شہزادہ علی اکبر دا او قصیدہ جس قصیدے دے سائیاں پچھلے توں پچھلے سال مینوں گولڈ میڈل عطا کیتا اسلام آباد۔ اجازت ہے ہووے، ساراں دا پروگرام ہووے، سݨا ݙیواں قصیدہ۔ لیلیٰ دی اطہر جھولی، شبیر دا ٻچڑا آیا، لیلیٰ دی اطہر جھولی، شبیر دا ٻچڑا آیا۔ ہتھ بلند کر کے حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری۔ ہتھ بلند کر کے حلالی حرامی دی پہچان حیدری۔ اکبر کوں ݙیکھ کے لوگو، اکبر کوں ݙیکھ کے لوگو، اکبر کوں ݙیکھ کے لوگو، عرشاں تے چن شرمائے، لیلیٰ دی اطہر جھولی۔ ہتھ اُچے، حیدر، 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 حیدر۔ ہتھ بلند کر کے حیدری۔ آؤ بھائی، سرائیکیاں آلیو، ݙساوݨا چاہنداں، علی اکبر بادشاہ دی آمد، علی اکبر بادشاہ دیاں پھپھیاں کیویں خوش ہوئین، چاچے کیویں خوش ہوئین، کیویں بھائی۔ اکبر کوں پھپھیاں چا کے پئیاں ݙیون سوہݨی لولی۔ اکبر کوں پھپھیاں چا کے پئیاں ݙیون سوہݨی لولی۔ اکبر کوں پھپھیاں چا کے پئیاں ݙیون سوہݨی لولی۔ اکبر کوں پھپھیاں چا کے پئیاں ݙیون سوہݨی لولی۔ چم اکھیاں عالیہ آکھے، چم اکھیاں آکھے، چم اکھیاں آکھے، میں صدقے تے میں گھولی، لیلیٰ دی اطہر جھولی، شبیر دا ٻچڑا آیا۔ آؤ بھئی قدردان لوگ، اپݨی پسندیدہ شعر، بہت ہی پیارا تے سوہݨا تے چنڳا شعر قدردان لوگاں نوں سݨاوݨ لڳا۔ کیویں بھائی؟ اکبر کوں ہاں نال لا کے۔ توجہ بھائی، توجہ بھائی، توجہ بھائی۔ ٻہہ ونڄو سئیں، سئیں۔ زندگی دراز ہووے۔ کائنات دی قیمت شعر اڳلا سݨاوݨ لڳا۔ اکبر کوں ہاں نال لا کے پیا آکھے حسن امیر۔ اکبر کوں ہاں نال لا کے پیا آکھے حسن امیر۔ اکبر کوں ہاں نال لا کے پیا آکھے حسن امیر۔ اکبر کوں ہاں۔ جیڑھا بندہ اڳلی سطر تے سر ہلیندا رہیا، او سر ہلیندا رہسی بھائی۔ کیڑھی ڳل؟ شبیر تیݙا ٻچڑا، شبیر تیݙا ٻچڑا، شبیر تیݙا ٻچڑا، شبیر تیݙا ٻچڑا، ساݙے نانے دی تصویر لیلیٰ دی۔ کیا بات ہے، زندگیاں ہوون، زندگیاں ہوون، ہمیشہ جیوو۔ یا علی، یا علی مدد حق۔ زندگی دراز ہوون۔ آؤ جیڑھے غازی دے نوکر ٻیٹھے ہو، بغیر انتظار دے غازی دے نوکراں نوں شعر سݨاواں۔ اکبر کوں چایا غازی۔ پچھلے تساں ضد تے جڑ ڳئے بھئی نہیں ٻولݨا، جے تک ٻولیسو نہیں، قصیدے مکݨے ہی کوئی نہیں۔ آؤ جلالیاں والے تے جیڑھے نوکر ٻیٹھے ہو، بلکہ سارے دے سارے تساں غازی دے نوکر ہو نا جی۔ آؤ غازی دے نوکراں نوں شعر سݨاواں۔ اکبر کوں چایا غازی، تاریخ کوں منظر یاد ہے۔ اکبر کوں چایا غازی، تاریخ کوں منظر یاد ہے۔ اکبر کوں چایا غازی، تاریخ کوں منظر یاد ہے۔ اکبر کوں چایا غازی، تاریخ کوں منظر یاد ہے۔ بسم اللہ پڑھ کے اکبر، بسم اللہ پڑھ اکبر، بسم اللہ پڑھ اکبر، بسم اللہ پڑھ اکبر، آکھے جی میݙا استاد۔ لیلیٰ دے اطہر جھولی، شبیر دا ٻچڑا آیا۔ زندگیاں ہوون۔ آؤ بھئی سلاکیاں والے آؤ۔ اچھا جی، ساراں دا پروگرام ہے، دوبارہ پڑھاں۔ اچھا، بسم اللہ۔ اکبر کوں چایا غازی، تاریخ کوں منظر یاد۔ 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 بسم اللہ پڑھ کے اکبر، بسم اللہ پڑھ کے اکبر، آکھے جی میݙا استاد لیلیٰ دے اطہر جھولی، شبیر دا۔ آؤ بھئی سلاکیاں والے آؤ، شیر نہیں ببر شیر سݨاواں۔ ہݨ ببر شیر سݨݨ والا پروگرام ہے تیرا۔ اچھا، بسم اللہ، زندگی ہووے۔ کائنات دی قیمت شعر بغیر انتظار دے قدردان لوگاں نوں سݨاوݨ لڳا۔ کیویں بھائی؟ اکبر کوں آݨ نبیاں ہے کیتی پیش سلامی۔ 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 اکبر دا منکر ہوندا ہے، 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 اکبر دا منکر۔ بی بی آہدی ہے، توڑے نہ ٹر سڳدی پر ٹردی ہاں، تے نہ ویرݨ چنتا لاہے۔ میں سمجھ ڳئی ہاں کیوں آہدا بابا سکھ آلیاں ٹرݨ۔ انہاں نوں نصیب ہووے۔ ہائے کر کے ہتھ نہ ٻدھو بابا نوکر۔ علی دیاں دھیاں راضی ہوونے۔ جیڑھے اے رووݨ ہو، اے ہتھ ٻدھی کھڑا، غریب بݨ کے رونے کرو۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ او میں سمجھ ڳئی ہاں کیوں آہدا بابا سکھ آلیاں ٹرݨ۔ ہائے کرو تاں پڑھاں چا اڳلی سطر بابا۔ سارے شامل ہووو تاں پڑھاں چا۔ پتراں دی زندگی ہونی، بھراواں نال آباد ہووو جیڑھے ہائے کر کے۔ او میں ٹرݨا سوہݨیاں ڳلیاں وچ، رکھے بھیݨ تے ویر نگاہے۔ رو کے آہدی ہے، میں لکھویساں دیواراں تے، اتھوں لنگھ ڳئی عون، عون دی ماں۔ جی، اے معیار ہے، اے معیار ہے تیرے رووݨ۔ میں لکھویساں، میں لکھویساں دیواراں تے، اتھوں لنگھ ڳئی عون۔ اچھا، بسم اللہ۔ چلو، ایہو ویݨ پڑھداں۔ کھڑ بھائی، کھڑ بھائی۔ ایہو ویݨ پڑھداں، لیکن سمجھا کے پڑھداں۔ اے تاں رووݨ ہو۔ او اس علاقے آلیا، اتھاں کھڑی ایں ݙتاوݨ دے لائق لئی۔ ہائے، اللہ ہائے قبول فرماونے۔ کیݙی سوہݨی ہائے کیتی نے، شالا پتراں دی زندگی ہوونے، علی دیاں دھیاں راضی ہون۔ الحمدللہ، الحمدللہ، اے حق من، اے معیار ہے تھر رووݨ دا۔ میں جی بسم اللہ کراں۔ میں آکھیا، اتھاں کھڑی ایں ݙتاوݨ دے لائق نہیں۔ ہائے کرو تاں لفظ آکھاں، اس علاقے آلیا، بازار سجدے رہن، دربار سجدے رہن، طبل وڄدے رہن، لوگ پیندے رہن شراب۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ جݙاں بازار تے دربار سج ڳئن، کمینے حکم ݙے کے آہدن، علی دیاں دھیاں نوں گھن لو۔ سیداں، اے ہتھ ٻدھی کھڑاں، اے رووݨ ہو، تاں تہانوں واسطے عالیہ دی چادر دا۔ اڳلے لفظ تے اتنی ہائے چا کرے جو جنت البقیع جیندی دھپ تے قبر ہے، بی بی تہاݙے حق دی دعا چا کرے۔ غازی دی قسم ہے، جݙاں پہلا چوکا عالیہ بی بی ݙٹھا ہے، سجاد دی رت ودھی ہوئی ہئی۔ بی بی آہدی ہے، سجاد، مرد بازاراں چ ایویں روندن جیویں توں ودا روندیں۔ پھپھی دے قدماں تے ہتھ لا کے آہدے، توں ݙسا، او شریف پردہ دار ایویں ٹردی ہن جیویں توں ودی ٹر۔ صدقہ، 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 اے معیار ہے، اے معیار ہے، اے معیار۔ علی دیاں دھیاں تیرے تے راضی ہوون، بڑی روحانیت آلی مجلس۔ پتراں دی زندگی ہوونے بابا، ہتھ نہ ٻدھو نوکر۔ غازی دی قسم ہے، جݙاں علی دیاں دھیاں شام دے بازار دا تریجھا موڑ عبور کیتا ہے، ہندا دی ٻانہی بازار ہی سودا سلف گھنݨ آئی۔ ݙٹھس، قیدیاں دا قافلہ ہے، جیندے وچ 12 بیبیاں ہکے رسی چ قید ہن۔ او ویݨ پڑھداں، جنہاں ویݨاں تے ملک وچ میݙے حصے دیاں مجلساں مک ڳئیاں، اور او ویݨ جنہاں ویݨاں دے تساں عاشق لوگ ہو۔ غازی دی قسم ہے، جݙاں تریجھا موڑ عبور کیتا، ہندا دی ٻانہی ݙٹھا ہے، بازار وچ عورتاں آئیاں ہن، قیدیاں دا قافلہ آیا ہے، جیندے وچ 12 بیبیاں ہکے رسی چ قید ہن۔ ہندا دی ٻانہی سودا سلف بھل ڳئی ہے۔ جݙاں پتہ لڳا مدینے دے وسدے قیدی بݨ کے آ ڳئن، انہاں قدماں تے واپس ولی ہے۔ ہندا آہدی ہے، بازار ڳئی ہاویں، خوش ڳئی ہاویں، روندی ہوئی کیوں ول آئی ہیں؟ ہندا دی ٻانہی رو کے آہدی، کیا ݙساواں، ہن قیدی شہر دے، او ہن قیدی شہر دے، او جیڑھے وچ بازار دے۔ کپڑے پائے ہی نہیں ان بابر دا مستور نے، ہو منہ والاں نال لکائے ہن، پر انہاں بازار سجائے۔ کھڑ بھئی، کھڑ بھئی، رووݨ ݙے، کربلا بݨ ڳئی ہے، رووݨ ݙے کربلا۔ جی بسم اللہ، جی بسم اللہ، اے معیار ہے تیرے رووݨ دا، اے معیار ہے تیرے رووݨ دا۔ ہݨ جیڑھے حلقے دے ماتمی ہو، ذرا ہتھ کھڑا کرو۔ جیڑھے حلقے دے ماتمی ہو، تہانوں تکلیف ݙیندا، ہتھ کھڑا کرو۔ تہاکوں واسطہ ہے عالیہ دی لٹی ہوئی چادر دا۔ اڳلے ویݨ تے سارے سر تے چہرے دا ماتم وی کرائے تے ہائے وی کرائے۔ غازی دی قسم، ہندا دی اس ݙکھ منظر ہور کیڑھا ݙیکھائیے۔ ہندا دی ٻانہی رو کے جے کیا ݙساواں۔ او یوں قافلے وچ ہک بی بی آ، جیکوں ٹرݨ دا ناں وی نہیں آندا۔ او انہاں قیدیاں دے ݙیکھݨ کی، او انہاں کول بدمعاش منگائے ہن، جنہاں جام شراب دے چائے۔ لعنت اللہ۔ اچھا بسم اللہ، اچھا بسم اللہ، اچھا بسم اللہ، علی دی، اچھا، اچھا، ہتھ نہ پتہ نہ کر، علی دیاں دھیاں تیرے تے راضی ہوون، رو کے دیاں کیا ݙساواں، او یوں قافلے وچ ہک بی بی، او جیکوں ٹرݨ دا ناں وی نہیں، او انہاں قیدیاں دے ݙیکھݨ۔ اجازت ہووے، تساں حکم آپ کیتے، جے ولایاں نے سارے ماتم کرو تاں او ویݨ پڑھاں، جس ویݨ شام بی بی دے حرم کوں پکڑ کے بی بی کول مہر لوائی ہے۔ اجازت ہے تاں پڑھاں؟ غازی دی قسم ہے، جݙاں علی دیاں دھیاں شام دے بازار دا چوتھا موڑ عبور کیتا ہے، غازی دی قسم ہے، جیویں بے غیرت عورتاں مکاناں دے چھتاں تے چڑھیاں کھڑیاں ہن، انہاں کمینیاں عورتاں نے پتھر مارݨے شروع کیتے ہن۔ ہک کمینی عورت نے پتھر چائے جو میں علی دی عالیہ دھی کوں ماراں۔ فضہ دی پئی ہے، اس عورت تے نگاہ، رو کے فضہ آہدی، ہتھ پتھر نہ چا، ایویں اون دی ماں، ہتھ پتھر، سارے سر تے ماتم سر، ہتھ پتھر نہ چا، ایویں اون دی ماں، ہتھ پتھر نہ ماں، یا کہ کجھ سوچ ذرا، نسی بھیڑ دے وچ آل ٹرݨ دا ناں۔